او قارون زمین سرا اللہ یا فساد تالا مکن، تباہی میا۔ ان اللہ لا یحب المفسدین۔ اللہ را تباہی آروکیں مردم دوست نہ با، نیلیتش، پروشیتش، سرین پروش و گردن پروشش کنت و خلاصش کنت۔ مکن اے کار۔ ان اللہ لا یحب المفسدین۔ یک جواب چی ات قارون ءِ؟ بروے ہمانگو۔ منی وتی کمال ءِ، منی وتی محنت ءِ۔ انچو بری بری مردم ہمے گوشن، نہ گوشن کہ من اللہ شنگ جتا وتی، من ہم بودی داتا۔ ہرچی ہستن خدای۔ انما اوتیتہ علی علم عندی، منا وتا یک علمی و ہنری و کمالے ہے، ادرا منی ہمے ہنر و کمال ہے، کٹ کمائی ہے۔ چونکہ میں شمے لہتے سیاستداناں جی یک وقتی ہمے گوشت کہ یکے آہنگری بوتا و ہرگ و تش و تبری ٹپتا و بہا کرتا و مزنیں جاہے سر بوتا و یکے بابت و مشہور ات کہ غیبت مطلوب نہ، کہ آئی گدوچی مشین سرا کار کرتا و ملیاردانی مالک بوتا۔ نو چشیں قیمتی برکت داریں مشین چہ کجا رسی، یا اے پیمیں برکت داریں ہما کدینگ و چکش کجا رسیت کہ مردم شم بزوری تو دیما برو۔ قارونی اے صفت گوشتی، من وتی جندے کمال سر تن رستگ۔ اولم یعلم ان اللہ قد اہلک من قبلہ من القرون۔ اے قارون زانے صحیح نہ ہے۔ بدبخت۔ قارون معلوم نہیں زانا کہ اللہ چقدر قوم و قبائل و ملک و راجانا تباہ کرتا چہ قارون و پیسر۔ آ ہم چونیں بوتگا، من هو اشد منه قوة۔ قارون گوشی کہ من بوتن و بس، پرمانے کہ چہ قارون انگا زورمندتر بوتگا۔ پہ مال و اولاد و جان و جون و ہر چیز۔ اشد منه۔ پہ قوت و توانا چہ قارون یا شدیدتر بوتگا، زورمندتر بوتگا۔ پہ قوتا و اکثر جمعا و لشکرش ہم مزنی بوتگ۔ قارون کئے گون لشکر؟ آئی مال ہے۔ پہ مال ہر کہ گون بی، مال کہ نبو کسی کرا نہ۔ چہ قارون یا صد سری گیشتر بوتگاں پہ مال و پہ ہستی و پہ دولت و تمام چیز۔ اہلک، اے تمام انانا اللہ ہلاک کرت و تباہ کرت۔ ہمے راہ کہ شت۔ ولا يسأل عن ذنوبهم المجرمون۔ فرمان کہ وقتی کہ تباہی نوبت کیت، گڑا چہ مجرماں آیانی گناہ جست نبی کہ اے کار تو کرتا، اے مخلوق سرا تباہی تو آورتا، اے فحش و انکار و فلان و فلان ادھر تو رواج داتگا، جست نبی۔ اللہ زانت، اللہ دیست، اللہ فیصلہ کرت و کار خلاص۔ گڑا ہمے قارونی حال ءَ بچار۔ فخرج علی قومه فی زینته۔ یک برے پاد آت و در آت وتی قوم ءِ، یک انچیں وقت و فرصتی ءَ قوم ءِ دیما کہ تمام مردمی گندگا ات۔ باریں عیدی، باریں جشنی، باریں 14 اگستی، باریں چیے چیے نہیں۔ تو ہمے حالت ءَ اے در آت۔ بلے در آت وتی ہما اصلی گد و پوشاک و ساہت و زیور و براہ و جلوہ ءِ تہا کہ عام طور ءَ دولت مندیں مردم آئی استعمال کنن۔ مردمان کہ دی، قال الذين يريدون الحياة الدنيا، مردم دو قسم بوتن۔ قارونی اے حالت ءِ تہا گندگا، اے مال و اے اسباب و اے ہستی۔ ہاں، دریگتی مارا ہم دیگ بوتی مثل ما اوتی قارون، ہمینکہ و ہمے پیم کہ قارون دیگ بوتت۔ چر؟ ہسپے پچار، ہسپے زینے پچار، لگامے پچار، مہارے پچار، فلانے پچار، گدانی پچار، پاگے پچار، ریشانی و بروتانی و فلان فلان۔ گٹا دگہ چیزے و گوشا دگہ چیزے و کوپگا دگہ چیزے۔ یا لیت لنا مثل ما اوتی قارون، دریگتی مارا ہم ہمے پیم برستیں دیگ بوتیں انچیں چیز کہ قارون دیگ بوتگ۔ بھائی قارونی ہبرے دگہ، انه لذو حظ عظیم، زنڈیں بہرے است، مزنیں بہرے وہاں۔ یک طبقہ یا قارون کہ دی آیاں اے خیال دلا آؤ و ہمے خبر درگواجہ بچاری۔ سواری بچار۔ بلے ما بازگانا نہیں۔ دریگتی مارا ہم ببوت۔ بلے قال الذین اوتوا العلم، چہ قارون قوم ہما کسان کہ اللہ آیانا علمی و زانتی داتت، آیاں گو نہ، نہ، نہ کنت چو، ویلکم، تباہی بی پہ شما، چی گوشگا شما، چی لوٹگا شما؟ تباہی انت پہ شما اگر گونی خبر و عقیدہ کزا۔ ثواب اللہ خیر لمن آمن وعمل صالحا۔ اللہ ہما ثواب و اجرے کہ وتی بندہ ءَ ردا، آ بہتریں پہ ہما کسان کہ گوں ایمان ءَ وتی ایمان شرطاں پورے کن۔